السلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون ڪيلاش سنڌي جي خوبصورت غزل سان گڏ. ڳالهه هئي ڪرڻي توسان ڳالهائين ها جي. ڳالهه هئي ڪرڻي توسان ڳالهائين ها جي محبت کي نفرت ۾ ئي سمجهائين ها جي. توکي پنهنجي دل جو حال ٻڌايان ها مان. توکي پنهنجي دل جو حال ٻڌايان ها مان. مونکي پنهنجي پاڙي ۾ ترسائين ها جي. آئون تنهنجي بت کان سوڙهو ڪيئن ٿيان ها. چولو سمجهي هڪڙو ڀيرو پائين ها جي. تولا ڪيڏو سستو هوندو هئس هر پل. مونکي سانول پنهنجو ڀاڱو ڀائين ها جي. وڻجارو ٿي نيٺ وران ها تنهنجي در تي. وڻجارو ٿي نيٺ وران ها تنهنجي در تي. دريا ڪپ تي هيڪل مونکي ڳائين ها جي. توکي بارش ڪاتي وانگي ڪا نه لڳي ها. توکي بارش ڪاتي وانگي ڪا نه لڳي ها. سانول ۾ ڪيلاس وري پرچائين ها جي. ڳالهه هئي ڪرڻي توسان ڳالهائين ها جي. محبت کي نفرت ۾ سمجهائين ها.